ئەنگلىيەدىكى ئۇيغۇر سوتى ئېچىلىش ئالدىدا ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى مۇھاجىرەتتىكى بىر قانچە ئۇيغۇرنىڭ سۆزىنى نەقىل كەلتۈرۈپ، خىتاي دائىرىلىرىنىڭ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا مەجبۇرىي بالا چۈشۈرۈش ۋە قىيناش قاتارلىق ۋەھشىيلىكلەرنى قوللانغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. خەۋەردە تىلغا ئېلىنغان بىر ئۇيغۇر ئايال بىرلەشمە ئاگېنتلىقىغا ئۆزىنىڭ 6.5 ئاي ھامىلىدار بولغاندا بالا چۈشۈرۈشكە مەجبۇرلانغانلىقىنى ئېيتقان. سابىق دوختۇر شەرقىي تۈركىستاندىكى ئىنتايىن قاتتىق تۇغۇت چەكلەش سىياسىتىنى تەسۋىرلىگەن. تۈرمىگە قامالغان بىر ئۇيغۇر ئەرنىڭ ئېيتىشىچە، ئۇ ئەتىگەندىن كەچكىچە خىتاي ئەسكەرلىرى تەرىپىدىن قىيىن قىستاققا ئېلىنغان. خەۋەرگە قارىغاندا، بۇ ئۇيغۇرلار بۈگۈن ئۆتكۈزۈلىدىغان ئەنگلىيەدىكى ئۇيغۇر مۇستەقىل سوت مەھكىمىسىدە گۇۋاھلىق بېرىدىكەن. بۇ خەلق سوتى ئۆتكەن يىلى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق قىلغان-قىلمىغانلىقىنى تەكشۈرۈش ئۈچۈن قۇرۇلغان. بۇنىڭ ئىچىدە تۆت بالىنىڭ ئانىسى مەريەم روزى مۇنداق دېگەن: ھۆكۈمەت ئۇنى ئۆز ئىچىگە ئالغان بىر تۈركۈم ھامىلىدار ئاياللارنى يىغىپ، 2007-يىلى بەشىنچى بالىسىنى مەجبۇرىي چۈشۈرۈۋەتكەن. 1990-يىللاردا تۇغۇت دوختۇرى بولغان شەمسىيە غوپۇرنىڭ ئېيتىشىچە، ئۇ ئۆيمۇ ئۆي كىرىپ، كىمنىڭ ھامىلىدار ياكى ئەمەسلىكىنى تەكشۈرگەن. ئەگەر بىرەيلەن نورمىدىن ئارتۇق تۇغۇت بولسا، ھۆكۈمەت تەرەپتىن بۇ ئائىلىنىڭ ئۆيىنى چېقىۋېتىدۇ. 2010-يىلى قولغا ئېلىنغان ۋە قىيىن قىستاققا ئېلىنغان تەۋەككۈل بولسا، ئىنىسىنىڭ ئەرەبچە دىنىي كىتاب نەشر قىلغانلىقى قاتارلىق سەۋەبلەر بىلەن دائىرىلەر ئۇنى سوراق قىلغان ۋە ئۇرغان. ئامېرىكا پىرېزىدېنتى بايدېن مەبلەغ سېلىش چەكلەنگەن خىتاي شىركەتلىرىنىڭ تىزىملىكىنى كېڭەيتتى. ئامېرىكا پىرېزىدېنتى بايدېن ئامېرىكىلىقلارنىڭ خىتاي ئارمىيەسى بىلەن مۇناسىۋىتى بار دېيىلگەن خىتاي شىركەتلىرىگە مەبلەغ سېلىشنى چەكلەشنى كېڭەيتتى ۋە تېخىمۇ كۆپ شىركەتلەرنى قارا تىزىملىككە كىرگۈزدى. پەيشەنبە كۈنى بايدېن ئىمزالىغان مەمۇرىي بۇيرۇق ئامېرىكا مەبلەغ سېلىشنى چەكلەيدىغان خىتاي شىركەتلىرىنىڭ ئومۇمىي سانىنى 59قا يەتكۈزدى. بايدېن ھۆكۈمىتىنىڭ سابىق پىرېزىدېنتى ترامپ قالدۇرۇپ كەتكەن خىتايغا قاراتقان بىر قىسىم قاتتىق سىياسەتلىرىنى داۋاملىق يولغا قويغانلىقى كۆرسىتىلدى. بايدېن ھۆكۈمىتى بۇ ھەرىكەتنىڭ ترامپ دەۋرىدە تارقىتىلغان قانۇندا كەمتۈك بولغان مەمۇرىي بۇيرۇقنىڭ دائىرىسىنى كېڭەيتكەنلىكىنى بايان قىلدى. بايدېن مۇنداق دېدى: بۇنىڭدىن باشقا، مەن خىتاينىڭ خىتاي خەلق جۇمھۇرىيىتى سىرتىدىكى كىشىلىك ھوقۇقنى باستۇرۇش ياكى ئېغىر دەپسەندە قىلىش ئۈچۈن نازارەت قىلىش تېخنىكىسىنى تەرەققىي قىلدۇرۇش ياكى ئىشلىتىشنىڭ ئادەتتىن تاشقىرى ۋە ئالاھىدە تەھدىت شەكىللەندۈرىدىغانلىقىنى بايقىدىم. مەمۇرىي بۇيرۇقتا بۇ چەكلەشنىڭ تىزىملىكتىكى شىركەتلەرگە 2-ئاۋغۇستتىن باشلاپ يولغا قويۇلىدىغانلىقى كۆرسىتىلگەن. خىتاي دائىرىلىرى بىر قىسىم چەت ئەل ماركىلىرىدىكى بالىلار كىيىم-كېچەكلىرى ۋە باشقا بالىلار مەھسۇلاتلىرىدا سۈپەت ۋە بىخەتەرلىك مەسىلىسى بارلىقىنى ئېلان قىلدى. بۇنىڭ ئىچىدە ئىلگىرى شەرقىي تۈركىستان پاختىسى تالاش-تارتىشىغا قاتناشقان بەزى ماركىلارمۇ بار. خىتاي تاموژنا باش مەھكىمىسى 6-ئاينىڭ بېشىدا ئۇقتۇرۇش تارقىتىپ، 2020-يىلى 6-ئايدىن 2021-يىلى 5-ئايغىچە تەكشۈرۈش ئېنىقلاپ، سۈپەت ۋە بىخەتەرلىك جەھەتتە لاياقەتسىز بولغان ئىمپورت قىلىنغان بالىلار مەھسۇلاتلىرىنى ئېلان قىلغان. بۇنىڭ ئىچىدە بالىلار كىيىملىرى، بالىلار ئويۇنچۇقلىرى، بالىلار چىش چوتكىسى قاتارلىق بەش تۈردىكى 81 تۈركۈم مەھسۇلاتلار بار. ئۇقتۇرۇشتا مۇناسىۋەتلىك قوشۇمچە جەدۋەللەر بېرىلگەن بولۇپ، جەمئىي 16 ماركا چېتىلغان. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ ئۆز ئىچىگە ئالغان نۇرغۇن خىتاي تاراتقۇلىرىنىڭ بۇ ھەقتىكى خەۋىرىدە نايك، زارا، H&M ۋە باشقا ماركىلارنىڭ ئىسمى تىلغا ئېلىنغان. بېيجىڭ ھۆكۈمىتى غەرب ھۆكۈمەتلىرى ۋە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى تەرىپىدىن شەرقىي تۈركىستاندا كىشىلەرنى لاگېرلاردا ئىشلەشكە مەجبۇرلىغان دەپ ئەيىبلەنگەندىن كېيىن، غەرب ماركىلىرى خىتاي دۆلەت تاراتقۇلىرىنىڭ نىشانىغا ئايلاندى. خىتاي يەر شارى تېلېۋىزىيە تورىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئەزەربەيجان پىرېزىدېنتى ئىلھام ئەلىيېۋ بىلەن تېلېفونلاشقان خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ ئىككى تەرەپنىڭ خەلقئارا قاتناش ۋە ئەشيا ئوبوروتى ھەمكارلىقىنى چوڭقۇرلاشتۇرۇپ، ئاسىيا-ياۋروپا قاتناش كارىدورى قۇرۇلۇشىنى قوللىشى ۋە رايون ئالاقىسىنى كۈچەيتىشى كېرەكلىكىنى تەكىتلىگەن. شى جىنپىڭ ئەزەربەيجاننىڭ خىتاينىڭ بىر بەلباغ بىر يول پىلانىدىكى مۇھىم ھەمراھى ئىكەنلىكىنى، ئىككى تەرەپلىك مۇناسىۋەتنىڭ يېڭى تارىخىي باشلىنىش نۇقتىسىدا تۇرۇۋاتقانلىقىنى ئەسكەرتىپ، ئەنئەنىۋى دوستلۇقنى يەنىمۇ ئىلگىرى سۈرۈپ، ئۆزئارا مەنپەئەت يەتكۈزۈش ھەمكارلىقىنى چوڭقۇرلاشتۇرۇپ، ئۆزئارا قوللاشنى كۈچەيتىشنى تەلەپ قىلغان. ئامېرىكا تاراتقۇلىرى ئېلان قىلغان ۋىرۇسقا قارشى تۇرۇش مۇتەخەسسىسى فاۋچىغا تەۋە ئېلېكتىرونلۇق يوللانمىلارغا ئاساسلانغاندا، ئامېرىكا باش ئاممىۋى سەھىيە ئەمەلدارى ۋۇخەن ۋىرۇسىنىڭ خىتاي تەجرىبىخانىسىدا ئىشلەپچىقىرىلغانلىقى توغرىسىدا ئاگاھلاندۇرغان ۋە ئاگاھلاندۇرۇشقا ئەستايىدىل مۇئامىلە قىلغان. باسفى تەرىپىدىن ئېلان قىلىنغان 3200 بەتتىن ئارتۇق ئېلېكترونلۇق خەتكە قارىغاندا، فاۋچى كورونا ۋىرۇسىنىڭ تارقىلىشىنىڭ دەسلەپكى باسقۇچىدا ۋىرۇسنىڭ تەبىئىي سەۋەبلەر تۈپەيلىدىن كېلىپ چىققانلىقىنى ئوچۇق-ئاشكارا سۆزلىگەن بولسىمۇ، ئۇنىڭ يۇقۇمنىڭ باشلىنىش مەركىزى بولغان ۋۇخەندىكى تەجرىبىخانىدا ئىشلەپچىقىرىلغانلىقى توغرىسىدىكى ئەيىبلەشلەر ھەققىدە ئاگاھلاندۇرغان ۋە بۇ ئاگاھلاندۇرۇشلارنى نەزەرگە ئالغان. يېقىندىن بۇيان خىتاي ۋىرۇسىنىڭ ۋۇخەندىكى تەجرىبىخانىدا ئىشلەپچىقىرىلغانلىقى ھەققىدە يېڭى تالاش-تارتىشلار ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى.